почти диабет. بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى وسلام على محمد المصطفى وعلى آله المجتبى وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين برادران اسلام معزز سامعین وہیں بوزو تی تلاوت کلام پاک اگر تات پٹا سے غور آمد کرن تات مز کزا بڑ تعریف اس حضرت اللہ جل شانس اور تم پت یزن نات آو پرن تات مز کزا فضیلت اور اہمیت اس آمد بیان کرن حضرت نبی پاک صلی اللہ تو ناتس مز ونمو حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم غلام چ تیز حیثیت سے سٹا بڑ تھس تو آز کرو مش موضوع آمد دن پاک نبی صلی اللہ علیہ وسلم ایک اس عظیم غلامس یا سے اس وناچ شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ محبوب سبحانی قطب ربانی نور اللہ مرقدہ تائم چھ واریا مختصر اس لے کر بتمہید بغیر کی کت عرض دنیا اس مز اللہ تعالیٰ نے انسان سوز انسان ہکہن پن عقل سج رب العالمین سن پور معرفت حاصل کرت کی رب سن پہچان ہکہن کرت کی حاصل رب سن مرضیات نامرضیاتن پٹھ ہکہن پن عقل سج پکت کی تات قطر کر اللہ تعالیٰ نا سلسل چالو یا تیس مناچ حضرات انبیاء علیہ السلام اور انبیاء مز چھ گوڈنک پیغمبر سیدنا آدم نبی علیہ السلام اور یہ سلسل روت پکان آخری پیغمبر آئے حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام واتنو اس دین مکمل واتنو دین اور قرآن آیت گئی نازل الیوم اکملت لکم دینکم دین گو مکمل دین اس مز ہکن و کہاں تک کمی زیادتی گزت کی امج حفاظت نی پان رب العالمین انا نحن نزلنا الذکر و انا له لحافظون قرآن چھ اسلام چھ بنیاد اور قرآن چھ حفاظت ذمہ داری رٹ پان حضرت اللہ جل شان حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری حج کران چھ حجۃ الوداع تات مز چھ آسان سٹھا بڑ تعداد صاحب صبن اور حضور علیہ السلام چھ تمام لوکن گواہ بنت پرسان اے لوکو توری دو گواہ حل بلغت الرسالت و ادیت الامانت ربن میں یہ ڈیوٹی دس اس ڈیوٹی کرامے پور اس میں ربن امانت دت سباتنوں میں تو حتیت امت وت بیک زبان پور لوکو دس گواہی اس گواہی دیوان نشہد انک قد بلغت الرسالت و ادیت الامانت یا رسول اللہ یا رسول اللہ تو اس کرو پنی ڈیوٹی پور اس امانت او سباتنوں تو امت استیت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم گئے سٹھا زیادہ خوش اور تمو تل پن انگشت مبارک ہیور کن اتی ون خدا اس کن اللہ مشہد خدایا تو روجو گواہ مش امت دیوان گواہی مکر پنی ڈیوٹی اور حضور علیہ السلام نے اس امبروح کی اشارات کرمت صحاب سبن ترمیزی مجھے روایت موجود حجت الوداع مز کریا حضور ناک اشار لوکو شاید نئی وری گشن تو میں ملاقات کی یہ اشار کہ حضور علیہ السلام اچھا نم دنیا و نیرو لیکن دل حضور علیہ السلام نم دین دنیا نش نیرن دینس کس کر دینس کس پگنائی بروکن تس گرن فرمو اخ جمل حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فَلْيُبَلِّغْ مِنْكُمْ الشَّاهِدُ الْغَائِبُ یس تاہی مذبکین اس موجود چھ یہ دین واتنائین تس نیت یس یس نیت وین دین چھن وہ تمہتا تو حضرات صحابہ رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین تم درائی دنی کی چپس چپس یجے تمہن ممکن گو تمہ واتنو یہ رحمتو گا
دین. یل صحاب سب نیم دنیا درائے صحاب سب پت یمزن تابعین آئے تمن آئی ڈیوٹی حوال کرن تم پت آئی یمزن تم لک تم لک آئے تمن آئی ڈیوٹی حوال کرن یمن اس ونان چ حضرات اولیاء حضرات ام کیا نام علماء کرام عمر روس یہ ڈیوٹی اور دنیا کے سکونس سکونس واتوں کا الحمدللہ یہ دین. یمو میں اس اولیاء کرام آئے تم جو ساری اس عظمت ویل کنس ہیکون اس کان تفریق کریتا لیکن ہر ایکش پنی شان الگ ہر ایکش پنی شان مثلا کشیر مجھ سر خود زیاد احترام اس دیوان حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ تک ایسی تمو ایسی دو دین تیت کنان کہ شاید ایس محنت ہے کنی بیاک کریت کی اش عظمت حضرت سلطان عارفین شیخ حمزہ مخدوم رحمت اللہ علی تم ازگن اس دین اکتزگن تحفظ کر نتا ساونے سے وکین شاید یت اہل سنت والجماعت کس طریقے پر موجود کی ایس تا طریقے پر تھا نوچ حضرت سلطان عارفین شیخ حمزہ اتھے کناج حضرت بابا داود خاکی رحمت اللہ علیہ باقی حضرات تم جو ساری سائس قابل احترام لیکن اولیان منش ایک اس انسان اس ایز بڑھ شان تس آوانیش سلطان الاولیاء یا تیس ونانچ حضرت شیخ عبدالقادر جیلانی رحم یہ تو یہ بیچے اس کش پتن پیرانی پیر یہ اس پیر چھے تون پیر چھے شیخ عبدالقادر موضوع چھے برحالی ہون سٹھا دلچسپ سٹھا اہم تھی یت وقت اس مختصر از منز گیزن سو پور کی تھوڑا بہت اشارات کر اب تو ہے برو کری آخ نوجوان چھے آسان تمہیں چھے ونان حضرت ابو صالح موسیٰ حضرت ابو صالح یہ چھے اک وقت اک نفر آسان نوجوان یہ چھے کہاں بڑا آسان کی یہ چھے کہاں اڑوڑ آسان نوجوان چھے سفر اس نہران واقعہ اس تو پتہ اشارات کرے بھائی سفر چھ نہران تم دو سفر جو سفر چھ فرق آچی سے وت وت چھ آسان کھن چنک انتظام آچی وت وت آسان سے روزنک انتظام آچی کہنت کے بنا چھ کھن کتر تمن دونوں سفر کٹھن تو مشکل آسان سدراو سفر کرن کتر وت یل مشکلات گئے بچ لجس فاقہ گو سٹھا تنگی گئی دریا بٹھ چھ پکان ایت وچھن دریاوس مز اک تریل اک امبر اک پکان نفسس پرسن یہ کھما گن کیت نفس منس کے تگی بچ اور استرار یہ لاش تزگن چکن واہ یہ نوجوان یہ چھ وسان دریا ور مز یہ چھ تلان تریل کھما چ کس نیون تھپ کی کس کرن سور کی کل پٹ وولن کی یو دریا مز پکان یہ کہ وہ زائی گس ایم تو چلو بوئی تلن بہ ہکن یہ کھیت شاید میں بوچ ماں گس ام سید یہ کیا ہوئی کھن پت گو امس احساس کھن پت گو امس احساس میانہ خطر اوسا یہ جائز کن ناجائز انداز لگو اگر اسد پیرانی پیر کامل سے پیرانی پیر سے عقیدت تیل چھ وچھن سبق کیا چھ اگر استا سبق پر پکو تو ٹھیک اگر سبق پر پکو تہنی کرامات کرو ظاہر پان ہاو تا سے محبت لیکن تم سے زندگی پر پکو نہ کی دوستو یہ کو خوش محبت آچن شریعت قبول کران وچھو بچ حالت اس مز اور تو چھو بچندس حالت اس مز کیا ون قرانن قرانن ون یمزن مکر جانور چھ حرمت علیکم المیتت والدم ولحم الخنزیر وما اوہل لغیر اللہ بھی ام فارس چیز کر خدا نے بیان خنزیر سور وغیرہ ام نسا شتو حرام لیکن پتفا اللہ منز تر فمنز تر غیر باغی ولات اگر کا مجبور کو اس طرح نہیں کہہ پہ صحیح امو چیزو مجدے مکر اور یہ شخص کیا چھ تولان یہ چھ مکر چیز تولان کی کیا چھ تولان پاک چھ چوٹ تولان چھ یہ چھ غلط چیز تولان لیکن کیا چھ بس احساس اور بوجھو تئی احادیث میں یہ گولا کر وگیس مسئلہ بیک سائیڈ توڑا وچو حلال روزی آج کو میں سر وقت بڑھ پری جنی ہوئی ہے کس حلال اس کون چیز لام آج کس بات موڑا بانن حلال بنتن یا پیغمبرن آون انبیاء علیہ السلام آون قرآن آون یا ایوہ رسول قلو من الطیبات وعملو صالحا پیغمبرو حلال کیو اد کریو رس عمل اد گسنو رس عمل کریو تھی پیغمبر چن ون نہیں سورا تم کن ہمیشہ حلال ہے یا او اس بوز نا ون ون او ہومن بوزن کچ ایسی ہے تم ہے کرنا پیغمبر ہے کی نہیں پیغمبر سو میاد ہے کی نہیں غلط چیز قبول کرت
پیغمبر سند میاد ہے کہ نہ غلط چیز قبول کرے تھا آتش احادیث موجود گس میں موضوع بیک سنت ونا بو تم احادیث پیغمبر سند قطن دہانی مبارک کرنے قبول غلط چیز تمن آون لیکن اصلی بوزن ان کا تو کیو حلال اد گس عبادت قبول آج اس عبادت کرنا قبر قضا قبول یا تچن گزان کی وجہ چیان رزق حلال حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ترمذی میں روایت ترمذی میں روایت تم تو فرمو اگر کانہ انسان سفرس دراو امس لگی وتہ بوچ امس کھینک انتظام کی تک دکان ٹھن ریسٹورینٹس ٹھن باقی چیز ٹھن کھان چیز اس تمن دن لوگ ژھاوج رچان تیر رچان تمن دن دودس پہ گزار ہیکان یہ دراو اپر نفر امس بوچ لجمس ات وچ ام ژھاوج کھل اخ رم اخ تیر ژھاوج یہ چیا پانے دود آج جائے حالانکہ سفرس مچ حضرت نبی پاس فرن نہ یہ گھس پانے دود چون حالانکہ سفر اور ہمیں جنگل ولس کیا گھس ایک صاحب جس سے دود سے پہ نہ فرقہ حضرت نبی پاس فرمو ام سن مالک سن دے تس مالک منگ دے اجازت یل سے اجازت دیجیے ات چیزے دود اگر نہ اجازت دے دود چیزے نا ٹھیک لیکن سوال چھ اگر مالک اس نہ جنگل آسان جنگل مجھے اتھی یوان امس دور واتن حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیش گا تس گرن فل یصوت ثلاثن ترے پھر دینی کریک توت پنی حجت کرنے خطر دین ترے پھر یہ گھس ژور شمال کرنے کی وہ کسو چھ ساوجن ہند مالک وہ میا لجم بوچ بہس بہ چھ پریشان تلا مے اجازت بہ کڑا اکس ساوج دود بہ اگر ات کریکہ پہ کھانا نفر آئے تس منگ اجازت اگر نا آئے کی تیل چھ استرارس مز تیل چھ مجبوری مز تیل ہیک ث تیل ہیک دود امس کڑ پہ ہیک دود ث کھیت دود چیت آ امس تہ آو کھل اجازت دین ول یہ کرے انی لوٹھی یہ کیا رٹے ساوج کی چیے دود حالانکہ مجبوری اس نہ اجازت مانگ منگن چ کوشش ات مجھے ترمیز میں روایت اخ اخ صحابی نوجوان لکٹ تمس نا حضرت رافع رضی اللہ تعالی حضرت رافع گو اکس باغس مز دان کیانا کیانا والان خزر تو کھانا دان کیانا خزر والان تو کھانا باغ ول آئے تو روٹک وہ کت کر امس یہ تم ہو پتہ بنان پولیس والن ہمو ون ڈائریکٹ حضرت نبی پاک یار صاحب وچ یہ نوجوان لڑکہ ہتھ یہ کئی کئی کر اس روٹ پان یہ باغس مز میو والا حضور فرما وہ رحمت للعالمین کیا اس عجیب غریب مزاج حضور ارے رافع ث کیو دلیل چھ ث کو کہیں کہیں کرا ان سے یا سب بچ اس سمجھ میں شدید نا قابل برداشت اس کو پتہ اس پہ وہ حضور کیا فرما رافع میں چھ پتہ چھ سی بوش لج مت ث کر رکھ ایم بغیر یہ کار کی لیکن پتھر مزے تولان ہری مزے تولان حضور ایمس تھی کھانا حضرت امام شافعی رحمۃ اللہ علیہ چو پتہ کوتا بوڑ امام اس سورو امام تریمس نمبر پر تریم نمبر پر بوڑ نمبر کو حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دیمس کو حضرت امام مالک رحمۃ اللہ علیہ تریمس نمبر پر منصب اعتبار حضرت امام شافعی رحمۃ اللہ سوری مج حضرت احمد بن حنبل رحمۃ اللہ ام عظیم تارک حضرت امام شافعی امام احمد بن حنبل چھ پانے استاد شاگرد استاد حضرت امام شافعی اور شاگرد حضرت امام احمد بن حنبل حضرت امام احمد بن حنبلس آئے اخ آزمائش زبردست آزمائش سو اس تک ون پنہ علمی زبان میں خلق قرآن خلق ماسٹر پتہ یہ بڑ مسل بڑ پیچیدہ مسل بنیاو اور حکومت سختس سطحس پہ آو یہ جبرن غلط عقید نافذ تس کن اگر کس مقابلہ کور ات تس کن اس مقابلہ کرن حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ سٹھا ستاون دبا اہ دوران حضرت امام احمد بن حنبل امس تکلیف واتا امس ستاواں امس یہ کران تہ کران اہ دوران ام سندس استادس خوابس مز یوان حضرت نبی پاک دباس امس امام شاہ محمد بن ادریس رحمۃ اللہ محمد احمد ہسا چھ پریشانی مے باسان تہ ہسا ون زن میانہ طرف سلام بیہ ون صبر کر بیہ ون کیا ام اس امام کم اس امن کس سلام سوزان حضرت نبی پاک اور پیغمبر سند خوابس مز یون یہ حق ات ہیکن شک کرتھ امام شافعی رحمۃ اللہ ون میس شاگرد یوت تھوت مقام امس پان سوزان سلام حضرت نبی پاک حضرت امام شافعی گھے پانے تس یہ سلام ہیت
لیکن تھوڑا کم بجر اس کمزوری اس امز کور فورن تیار پن شاگرد تمس نا حضرت امام مزنی رحمۃ اللہ علیہ مزنی گس گس جلدی حضرت امام احمد بن حنبل اسمن سلام اور بے ونس حضور ونائی صبر کرسی امام مزنی درائے وہ سفر تم دو سفر کیا اس اجو سفر معمولی اجن کات یہ چوک بیوان صبح جدہ چوک آسا ووتمت یہ چھ آسا وہ بات کھمانے چھ آسا عمرہ مکلومت کر یہ حض گو وہ تور اور حضرت امز ون امس امام مزنی بہ سوزنس پن استاد تو چین استاد کہ تمو چون حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم جے صبر کرون بے ونی سلام حضرت احمد بن حنبل یتھ نبی سن نا بودان صلی اللہ علیہ وسلم ہے یہ حشر بودان کن باران میون ناو ہوتا حضرت نبی پاک انا ہے نہ چون میون ناو ہے ہے تیسو ناو یوز دین قدر قربانی دیوان چ امی ولی خدا چ میا سا امام احمد بن حنبل اس وقت کو ولی خدا قطب ابدال اس اس مقام حضرت یوسن اس ونا چ حضرت پیر کام پیر پیرانے پیر شیخ عبد القادر جیلانی یوس امسو دی مقلد کیم سو حضرت امام احمد بن حنبل امام مجتہد مقلد ام سند فقہ پہ پکان حضرت پیران پیر حنبلی مسلک کمک حنبلی مسلک امام احمد بن حنبل مقلد پن کیا مانان امام مانان تس تقلید اس کران تس پتہ اس پکان یم جو باضب تو کورم بار بار امک تذکر پریو تہذ کتاب گنیت تعلیم وغیرہ تر مجھے سوری فقہ موند حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ تو بہرحال مسئلہ یتھے امس گو یہ امام احمد بن حنبل سٹھا ودان ودان بہرحال دزنس خوش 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 خبری گئی خوش الحمد للہ تمن دہن اس اخ بڑ مزاج اخ رت مزاج اس کس خوش خبری دے ہے سہ یور تمس کی گفٹ دان تو تحفہ دان تحفہ خوشی مز حضرت احمد بن حنبل رحمۃ اللہ تو پن قمیص پن کورت اور دن امس امام مزن رس میون کورت یہ گئی میان طرف حدی غربت دس یہ ووت واپس تھی یہ ووت واپس تھی اور بدم خبر حضرت امام شافی رحمۃ اللہ مس یہ گن بوزس تمس دس مے خوش خبری یہ حض واس سہ گو بڑ خوش ودان تس ریمان تہ لیکن خوش حس گو امام شافی چھس ونان سہ ون تہ مے تم دن تور کی امس نا پتہ خوش خبری ات پہ آس کہ گفٹ دس اہن تمہیں دس مے پن قمیص پن کورت دم سی نا امام شافی یوت بوڑ علم ونان مزنی بہ نہ ہمان یہ قمیص کی بہ نہ ہمان یہ کور تک یہ گفٹ دن مے آو دن اخم کر یہ قمیص چھل تو ام مز نی آب بہ چم آئی آب برکت کا سن مقام حضرت امام احمد بن حنبل کوڑ بس لوز نا شیخ عبد القادر جیلانی کہ خام کھائے قبول کس حضرت امام احمد بن تو برہ مش بدل واقع ون ات پہ یان اکہ دہ گو شوق حضرت امام شافی رحمۃ اللہ اس دوپن بہ کرنا پنہ شاگردس دعوت یہ ضروری یہ پیر پیر سا یہ دعوت کرنا کن سات پیرس تہ پنہ مریدس کیا کریں یہ ضروری شاگرد کر دعوت کن سات استاد تہ پنس شاگردس دعوت کرت تو برا حضرت امام شافی نس کر دعوت حضرت امام احمد بن امس ون سے کن دہ یہ دوست سان کی دو بت منڈا دس ٹھیک سادت یہ آ وچ گر کیا ولی خدا کات ون گری خدا ون زن کھین ویس ولی خدا گئی زن سن تن پہ پکان وول نبی سن طریق زن کر وول آج یہ گو نا پن مرضی سے پکان وول آج امس ون پن گرکن حضرت امام شافین آج بوڑ مولوی ان وول بڑ بزرگ ان وول ولی خدا ان وول آج کھینزو جان صفائی پفائی سان انزو بت کور وزرون زبردست انتظام زبردست طریقے پہ آئے دعوت کرنا یہ سرکار افسرس یہ اکس ولی خدا یہ اکس امامس یہ اکس فقیس یہ اکس محدثس دعوت برحال آئے حضرت امام احمد ابن استقبال حض گو بت حض کھیون بت حض کھوک راتا گزرک وچ برحال پوس راتس اتھے کنان صبح سمکیا حضرت امام شافی رحمۃ اللہ پن کورین پنس عیالس ات موڈی خراب ات موڈی ہے تہ کہ دو پوس گوبیاو تہ کہ پوس گوبیاو حدیث مز آمت پسس کرو اکرام من کان یؤمن باللہ والیوم الاخر فلیکرم ضیفہ یس ایمان اس خدا اس بس پنس ات پس کیا کرن تہ گوبو پوس میون پوس برحال کور تہ آس نا لوکچہ گرچ
اون کیم گاره چاس سیدنا امام شافعی رحمت سیدنا امام شافعی رحم لوکڑ پایو کو نپر چن کی حدیث مان چ ایم اس امام سے پیشن گوئی موجود امام شافعی سے مشکات مچ حدیث موجود تم حدیث و مزداد حضرت امام شافعی رحمتہ اللہ علیہ لوکڑ پایو کو نپر چن امام شافعی رحمتہ اللہ علیہ ام سور امام عجیب غریب چیز اس دمنا ناز اسرش پوسٹ چون اس تائل پٹ لیکن چھ یوتا ایم سن بزرگ بیان کرتا اس نہ زاین سے بزرگ بزرگ اتے کیوں کوئی مطلب کیا سمجھ تائم اوس مشان ایم اس اوسا سومس ا کڈت بوٹ اسا ٹھیک لگت پلو اسا ٹھیک یز مشان مشان کی اس دین چھا کہ نا دوبا سے دلیل کیا چھ دبنا چینس پسن بارہ مجس تر شکایت کو شکایت تر تنس کیا مینس پسن یہ بڑس امامس دن تر شکایت دن رات اس یل بت سوز اس تہ اس رائے گڑھ ہن یہ واپس تت مکلو سورے پس بت کت ولی خدا یوت بت کھا ولی تہ خدا تر نشینی قلت طعام قلت منام قلت اختلاط مع الناس معلوم یہ گھس کھن کم شنگن کم یہ لکن ست وتن بہن کم آ زیادہ نی آ گپاش دربار آ کر اس وچ رات یوت بت یور نیو یور پیو بیس سوز اور آوئی نا واپس پوچھا یوت کھا ولی خدا چا یوت کھا امام شافعی دوں ہے مت باسو پس کو واریا بت ان ات مہ کرین کا تش گھر کیا چن ہو گھر کی سان کور مز وچ گٹ کس زیٹ سا کن چوٹے پانس اس ٹر اس ات نئی کن کیا ات کیا وچان پس کھو نا کیا بت زیادہ بت زیادہ بت امام شافعی ڈول رنگ یہ پور تراس تی دس کیا ون اس وچان راتس وت چون پو تاجودس حرام ام تاجود پورن یہ ولی خدا کن پورن کیا امام شافعی دے تاجود پورن مین شاگرد حالانکہ تاجود چھن فرض تاجود چھن فرض لیکن ولی خدا پتر تاجود یہ کس مس نبی خدا پنس ومن اللیل فتہجد به نافلۃ لک یا نبی پاسل تجو تہجد پران پیغمبرس گو اخرس دین تہجد موقوف کہین تین احادیث مجھ عجیب غریب تہجد پر حضرت نبی پاس پائے مبارک نا ورم کھسان کیا گھسان ام سنت کر تو زند کم سنت یس پہ کا نیا پایا نا کس ہو تہجد پہ کھا نیا تہجد زیوٹ پرنس پہ کھا نیا تلس یہ کر تو زند کمال کیا یہ برائے امام شافعیس گو بی رنگ چیز ہے پوچھ گن پوچھن تاجو تے پورمت کی یا دم نہ تم کوت بوٹ لوٹ بوس بابا بوس تم کیا ہس دلیل کیا دم نہ ایمس تھو وس کال ائی کوفتن پد آب لوٹ یہ کرے وضو صبح سے وچان چی آب لوٹ چی اتھے کنان ایم چی بے وضو پن پس صبح نماز ہے تو یت پر ہور تھکان چو کیا کرنے بھائی وچان آب لوٹ موجود سوال گو کھڑا امام شافعی گھسنا حدق ارے اتھ ہو گھس میں آیا پوس لول سان ات کیا درا ات درا سورے گیا ام تور اتن کی ثور پہ قاشر پہ پت گن کرنس بہ گو پت گن کرنس کت امام شافعی فوراً پن شاگرد بلے دس احمد ابن حنبل ثہ ون تو ثہ مے لول سان یور ثہ کورت مے الٹے یت کوریو مے کور تر شکایت دس کیا ونسم تر شکایت بت کھوت زیادہ اچھا پہ پانے گبا ات چھ انکار کر کھوت نا اہن تہجد چھ پورمت کی اہن تت گو مت ات آب لوٹ تو پتہ وضو کرت بے وضو چھ نماز پورمس دس شکایت ترنوے صحیح لیکن بوجھ تو میری تفسی کس ون چھس حضرت احمد ابن واہ واہ دپان یوکن بوزس یتھے بہ دسترخانس پہ بیوٹھس ہے یہ نظ بیسند افسر سن دعوت مے کی ہے یہ تہن دعوت مے حض یتھے بت وچان ات مجھے نور وسان نور وسان نور وسان مے دب خدا گوڈنک پھر بنیام یوت بت یوتہ یڑ واتم تو مے حض کھو نہ بت موجوب مے حض کھو ات مے نور یوان اس لیے کھو مے بت اور تم پتہ وچ تو ام بت کی نورانی بت کی برکت یہ حلال روزی برکت حلال درس پٹائی کس
ابو صالح سے چوٹ کیوں تو پیڑائی نہ کاتی یہ تو جمال میں مخت برو کن بگناو ایم حلال بات کر بات رات شنگوس نم بکین تن صرف اس آیتن پر حدیث پر غور کران اور ایم برکت کر میں وار یہ مسئلہ مستمت کرن اجتہاد کرن نئی نئی مسئلہ درائیو کم سید یوم نزاہی سے منیران تم درائیو کم سید ام اس مویش تحیر علماء تو شنگوس نم بکین یہ لئے شنگوس کے میں تو والب کر اجتہاد اور اجتہاد امیوک فائدہ بات امت اس اور اگر با تحجد پرات امیوک فائدہ بات مین ذات اس مین اس میں بکر سکم امیوک فائدہ کات بات تو مجتہد امام یمزن چھ پور امت یمزن تہین اس فقہ اس پر پکان چھ اس چھ تران فقہ اس پر عمل کرنوک ثواب اور سون ثواب تشو تمہن کنٹینیو وہ کوتا چون مقام تھو حضرت امام ابو حنیفہ کو سبات سر وقت زیاد مانو دنیا میں کاس ابو تاس کو تاس نماز پران تاس تری زن تب ہونے سن دو طریق سے بہترین طریق یہ اجر کاس ہوت حضرت امام احمد ابن شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ پران چ نماز ایمو ثواب کاس واتا حضرت امام احمد ابن ارے کیم تو کیم تو طریق امام مزنی پران چ نماز ایم سن ثواب ڈائریکٹ حضرت امام شافعی رحمت اللہ علیہ حافظ ابن حجر اسقلانی چ پران نماز ایمو ثواب چ امام شافعی رحمت اللہ علیہ واتان اتھے کنا چ باقی حضرات یم زن دنیا اس من مقلدین چ تمن چ پنن ثواب اور تہندس مجتہد چ تون ثواب در دوبن استریم کت وضو ہا وضو یا دمن بہت اس رات قران اس پر غور کر بکار شنجا اس میں پھٹے وضو تو میں اس پر کوفتن نماز سے صبح کی نماز کوفتن وضو سے صبح دمن الحمدللہ ہے وہ نہ پنن کورن میں تو ہے گیو مینس پس بار میں بد گمان تو شون پتہ کہ امن ترن سوالن چو یہ جواب کو تو حضرت امام احمد ابن حنبل حلال رزق حلال رزق حرام کیو کیتن آج اس بنا بات بات یلا یلا قیام کے دو یل مرن پتہ یل قبر مز تلاوان چ گڈن کو تاش ات یڈ نیر کتن رش تو چ گڈ کا پھٹا گڈ کا پھٹا چ یڑے پھٹا کیا کام کائے گا رب لوک رزق سوات اس کو گڈ تھے اگر حضرت شیخ عبد القادر جیلانی رحمتہ اللہ سند اس پیروکار چ گڈ کیا پچھن اس برحال ابو صالح موسی چ پکان ایم کیا تول چونٹس بے سوٹا با چونٹ تو میں سگو احسان میں کیا چونٹ کیت میں ما کر ناری جہنم حاصل میں ما کر رب العالمین ناراض میں ما چھ اس پہ ہم حدیث یاد کہ اگر میں یہ کھاو یہ چونٹ قیام کے دوہ یہ آن نہ یوزن لکند حق کھن وول چھ امی سی ون سے دپن حق واپس اور امی چھن واپس دن خطر چونٹ تس گرن کی دن تس گرن تل ام سے نیکی ین تل نہ کمز ین دن ام سے حق ویلس یا تم سن گناہ ین امس حوالہ ہے امس پور ریل نسان کیا دماغس مز قیامت منظر چ میں بروکن محشر منظر چ بروکن امس سفر دور کرن امس کور از گن فزنا خدایا با کر پن سفر کینسل گڑ تھا کس بو تاس ذات اس بروکن کھڑا یس یس میوک مالک او سونٹک مالک او تاس کرا با مسئلہ واہ واہ سفر کر درا بے واپس بیا الٹ ای ہائے ہائے خبر امس کھورا نا سیات اس گن لگیت کی یہ ماسن نہ گئی اخ میو کھون زیادن کے بوچ برابر اگ میو سے مش موشن بوچ مٹی نہ لیکن امس موچھے مٹائی سوری بوچ امس گو خوفی اخرت امس گو خوفی خدا امس گو معاشرک منظر بروکن کھڑا یوش پکان دریا کنار کنار واتان مختی کے باغ اس نش اچ وچھان واقعی کل چ باغ چ ایم چ لنج نہ بد رائمس تصور کو نہیں گس نمی باغ میو سونن ایم سند کس مالک یہ مالک تو اس نے بس بنا سید عبداللہ سومعی حضرت عبداللہ یا تجنا سید عبداللہ ہو کیا چھ ابو صالح موسی یہ چھ عبداللہ سومعی یا سانہ مالک اس یہ باغ تو انس میں از گزارش ونیو میں ہس اس سفر اس مز پکان میں ہس لج مز بوچ اتے اس میو اخ میں ہس تول مے گو کت احساس بہ آمد بے سفر چٹس واپس مے کر تو للہ فی اللہ معاف للہ فی اللہ آج اس معافی منگا کس دباو تالے دباو تالے اگر لگن لاچ تالا دباو لوکوں حق کیا لوکوں حق گس نہ معاف کی یاد تھو رب ما کر پر حق معاف تش اختیار لیکن لوکوں حق چھ معاف گسان وہی دنیا سے مز روجت وچھو کس ما دارو کئی کاما دار سو مس کریو یتی حال تدی یونو کا سد کی تن دمن بوش معافی مانگان بوش کیا مانگان
Абдуллах Суми, панни вакту вали куда. Логот катин я? Им сучи наужеван. Им сюют хуафи куда? Никит кандалиш кат, им аз парзуну. Кадре гавхар, шахабданат, ябданат, гавхари. Гаварок, лалок кымат кузан? Лал, кинцет базану. Суан го коклан чекто мокт, хиши катач. Астара пигри? Им аз парзуну я лал. Ким? Шейх Абдуллах Суми, ян пай парногус? Лал, имас падун лал, имас лог, имас думас, кэч кёт? Кем я на кёт? Кофе куда усина? Марон усина? Китка кёт мёр мал? Я бахачу замат, мэфи манг на кёт. На, мэфи гэсники. Ганан, гуль ганан, кор ратан, зар бар каран. Садбай кя бунут? Я карка маап кин, кие кан, яр? Мад карт. И кя карам ес? Зар бар. Хемшина лал ушмут ким? Аре лал, вел уж лал, лал кеш. Думаю, нам обгешно. Если я зарпар лег, сахкор каран, думаю, телес, телес шарт ак. Думаю, скя? Думаю, шарт чи яан, мечи аккур ак. Ай, кай, лан, зар, та чи нетер кар. Агар я шарт кубул чи, то пак. Мы кя кэр? Той пота бор шарт кута чи. Бор шарда? Мене шау маслак да ед куя. Кандар чекума лодкас. Байш де зай. Ты вана бази, мы стала, мы скиаш. Я думаю, я тебя сейчас скину, я тебя гума тайл под кузне масвал сапе, а брон под рисми. Мне пе уотр назар. Мы же ос ид шурзе. Той пире? Кота бадна сип чу сон? Катяй. Он же катяй. Дай же тала аса. Он же нон тясан. Не мы скус пошрок. Буче мис кадр боди имтихан. Боди имтихан. Я то че мис жаханнамок азаб ратун. На че мис умнис парешени рати. Аре ланги кя карел? Лан. Че пекат петра амай? Ай, кари кя? Зар. Кари кя? И каза парешени че? Мис сария мوجуд. Ваха ваха ваш. Ваха ваха Абу Салим Муса. Хе Абу Салим Муса. Кя азим инсан чус. Имас кур го раба. Мушкил кучум, асан кучум. Имас кур зяхнан фос, иман фос. На бакар яхай бардаш. Лекин кофе, ахрат чум яан. Амбур хекна ватай дед ба? Дамнаш тиек аз, мяс кур фос, базратан иси кур. Лекин лиллах ми гирто. Ва, анда шу куташ. Логар качни. Че ванай сахал? Ванай че? Тоши чунки зяхнан ва тода бод мوجуд. Исне башна и мушкил масла. Над пушна ва ки мис куз балай. Хисабан че балай мис ама пушна ана. Яхти мис умри бичар парешан гасу на? Че. Начин лакар фуасы горен, корим лакар фуасы, сафраз гауну, ор гасна, гар гауну, куин гасна, имаз пушруит. Кубул. Кейс, кофе? Кофе кудай. Седьми ча? Эзэ жвана хазады пирани пир. Шейх Абдул-Кадир? Зелани. Талаз ванда, и кофе кудай ча седьми? И чаас? Барал пушру, пата шутай тимбад вакай патай. Барал гау кандар. Гара? Яс имеси кура дизак, имеси жвана Фатима Уммул Хайр. Фатима? Яд розу яд? Фатима? Хайр. Харч? Мооч. Ва-ва. Барал яз гау, рухсат и боксат, гай яс и бучан. Камрад маса, я че хурд пари. Я че хурд пари. Я мы сын каммаса и пари жерни. Мы ма гау дуак. Бума гос галат. Яз ра вапас, мы прасны катар, мы спаннез, мы хэр вапас. Мы ма гау галат. Дабнас на, ты что-то пап бутки падает, думаю на, говор я хочу меня кур, если ой, им что-то галат, почему ты за? Если зар, им что-то галат? Хе, я хочу лан, я начинаю галтас кун, ва, а то мана мазаси, он то зар зарла, аз гарсу кубул, аз гарсу кубул, аз дека за кого сиришь на, аж го ларка се канан кут, куарти канан се кя? Но у нас два типа масла я хай. Карди мы ажасане на катан я хай импарежине гамас. Хо кар, агдос, эк люкун вакая, экас гиа. Сходос гасан ришт манг на катар. Бучан вос куайт. На, я че зиерт паханас. Патос биги за, на, я че цот паханас. Пати еди гасан биги, на, я че мод паханас. Пати биги, я че зайч. Дой, кут кара. Экас куайр осо кимас пайгам дин гуд, пайгам. Сидас ми реджакта кармас. Потом я сквозь кору бегунжай, и мы зашурте замет. Потом я когда дукандарас, юос дукандарас, яма Аллах. Кус? Я лорд. Я лорд, яма дукандарас, кя? Аллах яма.
یش اتای حکومت کس کو یوسی مگدا ریجکت ام بوشتی یه مس آل وایر است وانا دس یال نس یه دم یه چه زیر آسا یه دل لگاتیش یه بیار یه چه صوت آسا یه نه یه چه موت آسا یه نه یه چه کیا زبش خوش کور است یه دم تلا دیم ال راس میاس پس هم میشه شوری وادان گیر تلا راه یه بی کیا سانه چیورد تیش کو مسانن کاتن دکوره کیا چی کمود کٹ کٹ کران چھے نتیج کیا گو معاشرہ گو تب آئیس کیا گو معاشرہ امان کریو خاندران جلدی امان مسکنیو چھوڑ تو جوڑ اور مالدہ دے گریب خوبصورت بات دورت امان سکنیو چیر دین سنو کیا سنو تو بہرحال مسئلہ سے گو گجڑ ہے تلز یو کچھ ام الخیر خور کچھ ابو موسیٰ یل ام الزرالن پانوئی ات گز آش نتیج ات کیا ہے نتیج ات ایسا نتیج گلاب کیا نیرا ات گلاب تھری نیری کیا ات نیرا گلاب واہ واہ دماغ اچھا بھی آگ بوشتو یز کرے نہیں میں نکاح کسا آنچ ام الخیر اس رب سنز کریمی شیٹ وری عمر کس وری شیٹ وری عمر باس آنچ مشکل بچی زی کیا زی بٹ لیکن رب شب انتظار کرنا ان کیا تھی کیا تھی دلیلہ چھ اس مزی امی سو سانا رب جوڑ امی بینین یو جوڑا کی تب ایک سیر ہوتا کہ آنا سیر کرنا یہ شاہ سان رب تکوینی ہے نظام ند گیسنا یو سیر اتگار اس مزی برحات رہے تو یہ المسن رب اندیس امن امید مختصر مختصبان قریب وات ولادت وز قریب امی سو ابو صالح موسیٰ چو بچان یہ چو بچان خواب اسم حضرت نبی پاک حضور خواب اسم مزیون لگڑ کاتن حدیث من رآنی فی المرامی فقد رآنی یہ بوشت سے نزو غلط چھنے غلط چھنے شک نکی خوش نصیب چھتا ہی مجد آزن قبر کی بھی دیدار گو متاش اور اللہ تعالیٰ کے نیسر بھی دیدار یا حجی بوشن خواب خزت نبی پاس حضور شنہ ابو صالح دمیز آنس گرشوہ ٹھیک ہے آنس کھر پاٹ اللہ تعالیٰ سوزی فرزند اللہ تعالیٰ سوزی فرزند سوشی میون محبوب کیا جس میں ہونا اور تمام اولیاء خطیت سر بلند سر کو تود مرتا تمشینا عبدالقادر کیم کر بشارت گوڑت حضرت نبی باس کیم سوز یہ چھے نہیں کہیں یوس ولی خدا یوس بچپن پر ولی مادرزاد ولی ارچ اڈن پہ وہاں محنت کر رہی ارچ اصلا کیا مادرزاد ولی لیکن یاد تو عقید بگڑ جو نکی بناون واجی ذات حضرت اللہ کیا چھے دیکھو قرآن اس مان چھے زو چیز بکر مند گوڑت حال زو چیز چھے آگو عادت اللہ بی آگو قدرت اللہ آگو عادت اللہ عادت اللہ گو مسیح ہے توشو زورت بچ توشو بچ اس رشت گوڑت کرن عدزی بچ دیکھو عادت اللہ لیکن قدرت اللہ گو یہاں مریم زی بچ کاند اور بی بینیس پیغمبر قدر عادت اللہ چھے یہاں اگر چھے دود چھے صورت اونٹنی یا گو ہون دود تمہیں چھے پرارن سکے شکم دارا سہیں پاس چھے پرارن عدی سے دود یہ گو عادت اللہ لیکن رب العالمین یہ صالح نبی علیہ السلام اس دیمان چھے کئی مزن یاران اونٹنی اور سوئی دیمان کیا آت کیا بانو قدرت ہائی بانی اس صرف یہ دی ٹھول تحجن صرف پود نیاران تحجن یہ کو عادت اللہ لیکن قرآن چھواران موسیٰ نبی علیہ السلام ترائی لور پتر تو چھ ازدہ بنا یہ کیا گو اچھ واقعات قرآن مزواری آچن سامن تو اگر بچھو بنان امی عادت اللہ قدرت اللہ ام جو دنوں چیز موجود ام قدرت اللہ وچت یل نصارہ وچ قدرت اللہ حضرت عیسیٰ نبی علیہ السلام تیم اسے کور مرد زند تیم اسے کری ان ٹھیک تمہیں سے اس بروٹھے منان کیا کھوت اور کیا کھت آک سو اس پرند بناوان میں سمجھ وڑان ام قدرت اللہ ام معجزات وچ نصارہ حضرت عیسیٰ مز اور ام بنو حضرت عیسیٰ خدا کیا بنو گا اور مسلمان وچ ام چیز پنیس پیغمبر اس اور پنی حضرت عیسیٰ علیہ السلام اس مسلمان سکڑ امی مز خدا سن توحید خدا ایسا ہے تو بچو قدرت اللہ یہ نصر چند کش ان پنن طاقت ہے تو معجزات وچت کرامات وچت گیس دوک ایس انسان اس توحید مضبوط گسن شرک گسن گسن کینتن مشرکی گسن گسن ایس بنن کمن پڑ نصارن پڑ گسن مشرک بننے تو برحال مسئلہ چی یہاں یہ اوس ولی اور مادرزاد ولی اوس لیکن امیز بنان وال کچھ این بارد مجھے بیاہ کا حواق لے یوتی زاو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ السلام زانا ہم گلاب تھر مزرانا یہ پوش ارے زرانا یہ پوش
دپان یزا ماسیام سی یزا کیا لما ایمن سوا ماسیام وجو انسان وره زندگی پر وره کیا ول اک نجیب غریب ال ماسیام زا واه ولی خدا کیا اوس اچ ماسیام زو روزہ داری بچن چن دو روزہ داری کیتن بچن چن روزہ فرض کی لیکن این سوانے نگار لکھان چ یہ شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ یوس ماسیا مز دود چوان یس گرن لوک سحر اس کھوان یہ اس ماسیا مز دود چوان یس گرن لوک افطار اس کران دوہس اس نے یہ کران دود استعمال کی وہ کس کری یہ ماشاء اللہ کو نفر یہ مطلب امس بن کہتے ہیں جھوٹ امس نفر سے بن کہتے ہیں جھوٹ یوں تو احترام بلکہ اخ واقعہ چ عجیب کری نئی وری یہ لگاو نو وری ساو نو وری ساو شابان آو کنترہیم شابان گاو صبح شام ماسیام گوڈنک روز کن ترہیم شابان ابر اس بادل اس یہ لوگ نے پتا کہ صبح شاہ کیا گوڈنک ماسیام کن ترہیم شابان کر کس فیصلہ یل نس نش شہادت وات مفتی مفتی کیا بن مفتی ون اس کال میں شاہ بہ ہک فیصلہ دے تو فی الحال تھو سو روز فی الحال کر سو ات کر گوئی ادگی ام سز کی کرامت آز بروٹ اتھ آم تو شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ سن دپان کم تہ ون کم تہ ولی خدا ہو روز شاہ آز کن آج یہ وی بیا دہ دہل کھون ہے دپن پتہ نا لگان مفتی تہ پریشان عالم تہ پریشان ہو تلا گشت ہور فاطمہ سن گھر فاطمہ سن گھر تلا وچ بچن شاہ دود چمت کن کی پرسو کہ ام سن ماجی ام چوا آز دود دپن نا مین گوبر رٹ آز بب اسس مز کہین مچ باسان آج ماسیا تحقیق آئی پت کر بیک طرف آئے شاد علماء نش یل شاد رچ امو امو دو واقعی ماسیام شروع گمت رات اس ثندر اس آو ات یہ کس کر شاولی کس لیکن کروا جی ذات کچھ بہرحال پکان کس شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ گئی مے تم زیادہ کرام تہ ون کی تاز کرام تو کھوت زیادہ بہتر ام سن زندگی وچن تر مز کس سبق سان خطر سان خطر کس بڑ سبق بہرحال تم پتہ گو کی کالا امس گزرے باب ست تمس گزرا باب صب شیخ عبد الپیرانی پیرانس کیا گزرا کس باب صب ابو موسالح موس ابو صالح یاد تھو ابو گانا یتیم یہ عجیب سبق یل تی وچھو تھی دنیا من اگر کنس بوڑ کمال کور حاصل سو یتیم یل تی وچھو تھی دنیا اعتبار کھا بوڑ بنیو یا دین اعتبار کھا بوڑ بنیو سہ کیا اس اس کیا ون خدا صبن پنس پیغمس الم یجد کا یتیما فا یل پیغمبر اس یتیم شیخ عبد القادر جیلانی کت روز باپ روز باپ سن سائے روز نا ام مطلب گو امن لوکن یمن یہ کمال حاصل کرن یم زن تھدس پیمانس پہ وات امن برو پہ قربانی دی امن برو پہ پن پان پسن امن برداشت کر یہ آئی ساری زمین داری کس ماج کس آئی کی گو کتہ گئی شور اس وی کہ باپ صب گزریا وچ امس رٹان پن ہو ماج بوڑھ باپ کس کس ماج بڑھ باپ ابو صالح نہ ہو کس عبداللہ عبداللہ سید سومی تم روٹ تم کر بار بڑ بناون یہ منگ تو کوٹ کیا بناون سو اس مالدار بہت سارے پراپرٹی میں کیا پریشان بہرحال ماج کر ماج کس لوگ یہ تھوڑا بوڑ بوڑ گھنے یہ کت سکولس سوزن یہ کت واہ واہ یہ گھا سکولس یہ گھا بے کوئی نہ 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 یہ آو منتخب تس گرن کر یہ سوزن مدرس کو سوزن سراٹ حال کو سوزن ام ات گیلانس مز ات ایرانس مز کلام پا گوڑ حفظ کورن گوڑ کیا پورن تک تیس واریا واقع مے ون کہ مکمل حافظ او شیخ عبد القادر آج لوکس ونان مے پیرانی پیرا سید محبت مے تعلق تلا بچہ سے درجن کھنڈ اخ بچ دن حافظ قرآن آپ بناؤ ہائے ہائے امس کت بنی بات شیخ عبد القادر جیران اس پہ سو دن خطر تیار یہ تازہ بنیاو بات چنس بچس بننا پت اگر سہ حافظ قرآن شیخ عبد القادر جیلانی کیا بنیا بہرحال بس اک طرف موج بیک طرف چھس کس ماج بڑ باپ کی کالا گو یہ ماج بڑ باپ تہ گو کس گو وہ کس پہ وہ ذمہ داری ہائے ہائے یہ انداز اس بس کن سا گسان کن سا تعزیت واتان پہ مول گزرام کھانا موج گزرام کیا گز اس ونان نا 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 دنیا مز یس انسانس یس تکلیف ووت امس پزی زبان بند کریں شکر کرن
أمس پزن شکایت کرن کہیں تِکیازِ یِم احوال ژےٚ پٮ۪ٹھ ٲے مےٚ پٮ۪ٹھ آے یِم تمام احوال چھِ آمٕتۍ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم یُس یَسُن مقام یوٗتاہ تھوٚو تَتھ یِن تیٖژاہ بٔڑۍ آزمٲیِش تَلہٕ حظ وٕچھ پنٛنِس پیغمبر سُنٛد لۄکُٹ خُلاصہٕ کَر پیش حضوٗر علیہ السلام چھِ کایناتُک خُلاصہٕ اَمہِ کھۄتہٕ بوٚڑ مکان اَرے شیخ عبدالقادِر جیلانی کُہُنٛد تعارُف دِوان اَسہِ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم حضوٗر علیہ السلام چھِ وٕنہِ دُنیاہ یِنَے بابہٕ صٲبٕے نہٕ کُنہِ کِنہٕ چھُکھ ژےٚ وٕچھتَن پنٛژاہَن ؤرۍ یَن مول تویتہِ چھُکھ گژھان ٹین ٹین کَران میون مول کوٚت گوٚو حضوٗر علیہ السلام وٲتۍ کٔژتٕے عُمرِ شریٖفٕے گٔے موج تہِ گٔے رحمتہِ حق تَمہِ پَتہٕ چھُ حضوٗر علیہ السلام آسان پَکان تٔمِس آسان بٕڈبَب کَران کَفالَس سُہ تہِ گوٚو نہٕ أمۍ دُنیا تَمہِ پَتہٕ آسان بوٚڑ سارٕ پِتُر سُہ تہِ گژھان أمۍ دُنیا تَمہِ پَتہٕ آسان کُس آسان خدیجت الکبرٰی بٔڑ حضرت خدیجۃ الکبرٰی رضی اللہ تعالیٰ بوٚڑ سارٕ سُہ تہِ گژھان ختم پِتٕر تہِ ختم گژھان تَمہِ پَتہٕ آسان یِم أکی ؤری گٔے یِم زٕ اور پوٗرٕ دُشمنی عربٕچ مَکٕچ پوٗرٕ دُشمنی حضوٗر علیہ السلام یِژھ گَرِ أمِس خدیجۃ الکبرٰی مَران چھِنہٕ أمۍ دُنیا نِش گژھان چھِ ژور کورِ ہٮ۪تھ چھِ گژھان ژورِ کورِ ترٛاوان ییٚتی پَن گژھان کٔژ کورِ ژےٚ چھی گژھان اَکھ کوٚر بہٕ کیٛاہ کَرٕ شُرٮ۪ن بہٕ کیٛاہ کَرٕ کیٛاہ کورِ وول چھُس تَتھ وٕچھ پنٛنِس پیغمبرَس کُن ژور کورِ اور خانٛداری گٔے اور حالات چھِنہٕ ٹھیٖک کہِ پوٗرٕ مکہ چھِ دُشمن نبوتُک اعلان چھُ گوٚمُت پوٗرٕ مکہ چھِ اور یوٗت دُشمنی کٔرٕکھ ییٖژ دُشمن کٔرِتھ حضوٗر علیہ السلام چھِ نیران ہِجرت کٔرِتھ حضوٗر علیہ السلام سُنٛد دۄن کورٮ۪ن ہُنٛد نِکاح چھِ آسان ابوٗ لہب کٮ۪ن دۄن شُرٮ۪ن سۭتۍ کٔژَن آسان چھِ لیکِن ییٚلہِ نبوتُک اعلان چھِ گژھان تِم چھِ حضوٗرَس دِوان کورِ پنٛنہِ تہِ چھُو تۄہہِ واقع پَتہ تَلہٕ حظ چٲے کوٗر واپَس تہٕ پریشٲنی کہِ پیغمبرَس کٔژ آیہِ واپَس بلکہِ أکۍ بدنصیٖب دِژ روی ناز دِنَس کیٛاہ دٔرِتھ تھوکھ دِژ دٔرِتھ تَس کوٚر حضوٗرَن پَتہٕ بد دۄہ زَبردست علامہ صلی اللہ علیہ قلبہ من کِلابی کا تٔمۍ دِژ نہٕ روی ناز دِنَس تھوکھ دِژ اٮ۪کزام دِ اگر ژےٚ کوٗرٕے واپَس کیٛاہ پریشٲنی چھِ پیغمبرَس آیہِ واپَس گَبراوُن چھُنہٕ ضوٚرَتھ کہِ اَتھ منٛز آسہِ آزمٲیِش تَمہِ پَتہٕ حضوٗرَن ترٛوو وَتَن وٲتۍ تور پنٛنہِ زِندگی منٛز گٔے حضوٗرَس ترٛےٚ کورِ وفات زینب تہِ رُقیہ تہِ اُمہِ کلثوٗم رضی اللہ عنہ اور تَمہِ پَتہٕ حضوٗر لٔڑکہٕ تہِ گٔے وفات لٔڑکہٕ تہِ گٔے وفات گٔے اور تَمہِ پَتہٕ چھُ حضوٗر نِم دُنیا نِش نیران پَتہٕ چھُس آسان کُس فاطمہ شہ ریٖتۍ پَتہٕ فاطمہ